بعد مش عندي، انا مصور قدامك. نزولها وصعودها. الحمد لله على السلامة، وصلنا والحمد لله. وهذا نهر المسيسيبي مشتاقين له طبعا، لأن عفناه سنة تقريبا، سنة سنة عفناه، وهاي راجعين احنا لمينيسوتا، والأولاد فرحانين يقول رجعنا لمكاننا. طبعا هذا ميسيسيبي، هذا من نهر، هذا الكبر على طول الطريق. اذا تشوفوا هنا على الفيديو.